شمسیہ دی آواز آندی، کمینہ میری بھیݨ ہے۔ آہدا ایکوں چپ کرا، میݙے سپاہی آرام نہیں کر سڳدے۔ اگر ایکوں چپ نہ کرا سڳدا، ول میں ایکوں وکھری قید سݨیساں۔ سید دی آواز آندی ہے، کمینہ ایکوں وکھری قید نہ سݨا۔ ہک سر ݙے، میں بھیݨ نوں پیو نال ملینا، ول وعدہ کرینا، کدئیں نہ روسی۔ صدقے، اجرکم من اللہ، میں وعدہ کرینا، میری بھیݨ کدئیں نہ روسی۔ آہدا ٹھیک ہے۔ میرے امام واپس زندان وچ آئے، تھوڑی دیر گزری ہے، کمینہ شمر ملعون سر حسین گھن ڳیا ہے۔ خدا لعنت کرے، ہک واری سارے مل ڳیا۔ کمینہ سر حسین گھن ڳیا ہے۔ آ کے آہدا سجاد، اے گھن بابے دا سر ہے، بس میں ویݨ شروع کرݨ لڳا۔ سجاد، اے بابے دا سر ہے۔ میرے امام نے بابے دا سر چایا۔ اجازت ہے ویݨ شروع کراں؟ میرے امام نے کڑیاں والے ہتھاں تے بابے دا سر چایا۔ سید دی آواز آندی ہے، باقر۔ جی بابا۔ باقر، ہک واری ݙاݙے دے چہرے توں رومال ہٹا، میں ݙیکھاں جیڑھا جبریل دے پراں تے سمدا ہے، یا جو دی مٹی اچ کیویں۔ میں صدقے، صدقے، جیڑھے ہائے کر کے کروں دے۔ میں بسم اللہ کراں، او جیڑھا جبریل دے پراں تے سمدا ہئی، جیڑھا مہر نبوت دا سوار ہئی، یا جو دی مٹیاں تے کیویں۔ اجرکم من اللہ، اجرکم من اللہ۔ باقر امام ݙاݙے دے چہرے توں رومال ہٹایا۔ سید چہرے تے ہتھ رکھے۔ سید آہدے، بابا، شام کھا ڳئی۔ او میں صدقے، او میں صدقے۔ سید آہدے، مینوں ݙیکھ، میں او سجاد ہاں۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ ہائے کر کے رووݨ والا ماتمی جوان۔ سید آہدے، بابا، بھڄدے گھوڑے توں لہݨا سوکھا۔ بابا، زینب دی ماں دے نال کدی اس بازار۔ بسم اللہ، بسم اللہ، اجرکم من اللہ۔ آہدے بابا، زینب دی ماں دے نال کدی اس بازار، کدی اس بازار۔ روئے باقر رو رو کے آہدے بابا، کیڑھے ویلے صلاح کر لئی ہے، سجاد ڄاݨے تے شام۔ میری ماتمی نال ڳل ہے، قیامت دا منظر آ۔ جنہاں سینے تے پرسہ پڑھنا ہے، میں انہاں کاݨ جملہ پیا پڑھدا۔ بابا سئیں دعا کرائے، اللہ گواہ نے۔ قیامت دا منظر آ، حسین اکھاں کھولیاں، جوان پتر دے چہرے تے نگاہ پئی ہے۔ سید دی آواز آندی ہے، ہائے سجاد، توں جوانی اچ ٻڈھڑا ہائے۔ سید آہدے، سجاد، تیری رات، بسم اللہ، بسم اللہ، جیڑھے ماتم کر کے پئے روندے ہو۔ شالا دھیاں بھیݨیں دے پردے سلامت ہوندے۔ سید دی آواز آندی ہے، ہائے سجاد، توں جوانی اچ ٻڈھڑا ہو ڳئے۔ بیمار کربلا دی آواز آندی ہے، بابا، 10 محرم کر۔ بابا جوان میدان اچ سید آہدے کمینہ، جیڑھی منہ نال کنڈے چھکیندی ہئی، میݙی بھیݨ مر ڳئی ہے۔ اے آہدے سجاد پریشان نہ تھی، یزید دا قانون ہے۔ جیڑھے ماواں دی جھولیاں توں مسائل سݨدے آندے ہو، اللہ گواہ نے، اے روایت ہے، اے حرامیات یزید دا قانون ہے۔ جݙاں کوئی قیدی قید اچ مرے، اوکوں کفن یزید ݙیندے۔ او ماتمی جوانو، اللہ گواہ نے، کفن دا نام آئے، حسین دی دھی دی لاش تڑپی ہے، رو رو کے آہدی ہے، میکوں کفن دی کوئی۔ صدقے، صدقے، ہائے او لوڑ نہیں، میݙا قیدی ویر۔ بسم اللہ، بسم اللہ، اجرکم من اللہ۔ آہدی سجاد، میکوں کفن دی لوڑ کوئی نہیں۔ ہو ڳیا حسین دی دھی دا روح پرواز۔ بس جیڑھے وین تاں تیاری کر رہے ہیں، محنت کر رہے ہیں، او وین سکھواں۔ میݙے امام زندہ نے شام وچ، سید ٻیڑ کوں چائے، سجاد گٹھڑی بݨائی ہے۔ او بس۔ میݙے امام گٹھڑی بݨائی ہے۔ میݙے امام بھیݨ دا جنازہ چا کے زندان دے در تے آئے۔ ہݨ جنہاں سینے تے ماتم کرݨے، اللہ دے ناں تے سینہ پیارا نہ کرائے، ماتمی جوانو۔ جیڑھے چھوٹیاں بھیݨاں دے بھرا ٻیٹھے ہو، شالا انہاں چھوٹیاں بھیݨاں دے ماݨ سلامت رہن۔ سینہ پیارا نہ کرائے۔ میݙے امام زندان دے در تے آئے۔ شام دیاں عورتاں آ کے آہدیاں، کون ہے؟ کیڑھی شے چائی ودے؟ آہدیاں، تیݙا لباس اتھوں دا نہیں، کتھوں دا وسدے؟ میݙے امام انہاں شام دیاں عورتاں دے پاسے ݙیکھ کے کیڑھی ڳالھ کیتی ہے؟ سیدہ، میکوں لوکو سجاد آہدن، میں موئی ہوئی بھیݨ چائی آنداں، اے گٹھڑی جنازہ ہے، میں ہاں دے نال لائی آنداں، میکوں لوکو۔ سامعین محترم، یہ تھے ذاکر آل محمد جناب قاضی بلال حسین۔ یہ ایک بچہ ہے جی جو کہ گونگا اور بہرا ہے، جس کی عمر 14 سال ہے۔ آج دوپہر کو یہ گم ہو گیا، جن کو ملے، یہ نام ہے اس کا قائم رضا ولد تنویر اقبال۔ فون نمبر ہے 03007372099۔ یہ جس کو بھی ملے، یہ عیدگاہ محلہ رحمانیہ مرید حسین کی دکان پر اگر اطلاع دے دیں گے تو آپ کی مہربانی ہوگی۔ سامعین محترم، جیسا کہ آپ کو معلوم ہے کہ آج رات اختتام مجلس پر یہاں سے شبیہ مہدی کا ماتمی جلوس برآمد ہوگا، جو کربلا دربار حضرت شاہ صاحب کو جا کر اختتام پذیر ہوگا۔ میں تمام مومنین اور ماتمی حضرات سے التماس کروں گا کہ ہمارے آج کے اس ماتمی جلوس میں شریک ہوں اور ماتم کی رونق کو دوبالا کرتے ہوئے کربلا دربار حضرت شاہ صاحب تک ہمارے جلوس کے ساتھ ساتھ رہیں۔ یہ میرے نوجوان جو امام بارگاہ کی تعمیر کے سلسلہ میں آپ کے پاس آج تیسرا یوم ہے، حاضر ہو رہے ہیں۔ حسین کا یہ گھر ہے اور اسی تعمیر کے سلسلہ میں ہم لگے ہوئے ہیں کہ کسی طرح سے یہ تعمیرات کا سلسلہ جو ہے وہ مکمل ہو جائے، اور یہ سلسلہ آپ تمام مومنین کے تعاون سے ہی ممکن ہوا ہے اور ہو رہا ہے۔ دعا گو ہیں اراکین پہلی محرم الحرام و 28 صفر المظفر اور تمام ہمارے بزرگ، جو جو مومنین ہمارے ساتھ عشرہ محرم الحرام اور دیگر مجالس عزا میں اور اس تعمیر کے سلسلہ میں تعاون فرما رہے ہیں، کائنات کے وارث ان کی توفیقات میں اضافہ فرمائے۔ آمین کہنے میں تو کوئی حرج نہیں۔ بہت شکریہ۔ ہماری کوشش ہے کہ ہم مسلسل جتنی بھی ہم آپ مومنین کو سہولت دے سکیں، وہ ہم آپ کو دیں۔ اس سال آپ یہ دیکھ رہے ہیں، امام بارگاہ میں بلیک پنکھے جو ہے وہ ہم نے لیے، اور تقریباً اس وقت 24 پیڈسٹل جو ہے وہ خواتین کے لیے، جو بس باہر اس وقت تشریف آور ہیں، ان کے لیے لیے گئے ہیں۔ دعا گو ہیں کہ جن جن مومنین نے ہمارے ساتھ تعاون فرمایا ہے، اس سلسلہ میں کائنات کے وارث ان کی توفیقات میں اضافہ فرمائے۔ میں تمام مومنین سے گزارش کروں گا کہ ہمارے یہی جو نوجوان آپ کے پاس آئے ہیں، انہی کو آپ جو ہے یہ نیاز دیجیے گا۔ باقی جو باہر سے بھی کچھ نوجوان لڑکے جو ہے وہ کھڑے ہو جاتے ہیں، ان کو آپ مہربانی کیجیے گا۔ یہ ہمارے پانچ چھ ہمارے نوجوان ہیں جو آپ مومنین تک آتے ہیں، آپ مہربانی فرمائیں گے اور جلدی سے یہ سلسلہ جو ہے وہ معکوف کریں تاکہ آگے ہم یہ سلسلہ بڑھا سکیں۔ ایک بہت اہم اعلان جو آپ مومنین تک میں سمجھتا ہوں کہ جانا بہت ضروری ہے۔ مختلف مومنین کی طرف سے مختلف آوازیں ہم تک پہنچ رہی ہیں۔ یقین کیجیے کہ آج دن تک ہم نے مکمل کوشش کی ہے کہ جناب سرکار علامہ اظہر عباس حیدری صاحب کا کسی طرح سے یہ زبان بندی ختم ہو جائے اور باقی کی مجالس عزا سے وہ خطاب فرما سکے۔ لیکن مجھے افسوس کے ساتھ یہ کہنا پڑ رہا ہے کہ ہم تو انتظامیہ کا کوئی گلہ نہیں کر رہے، لیکن ہمارے اپنے اندر سے ہی کچھ ایسے لوگ موجود تھے، میں انہیں مومن تو نہیں کہوں گا، جنہوں نے بھرپور کوشش کر کے ہمارے اس عشرہ محرم کے ایام میں انہیں رکھوایا کہ حسین کے گھر میں علی کا حق ہے وہ نسب بتایا جائے۔ یہ کوششیں 10 محرم سے ہی شروع ہو گئی تھیں، لیکن ہماری کوشش تھی کہ یہ روایت چلی آ رہی ہے اس امام بارگاہ کی، اس امام بارگاہ میں ولایت علی کا کوئی نہ کوئی ایک علامہ یہاں ضرور خطاب فرماتا ہے، تاکہ آنے والی نسل کو ولایت علی سمجھائی جا سکے، بتائی جا سکے۔ بہرحال ہماری یہ کوششیں جاری رہے گی۔ میں رکوانے والے لوگوں کو مقصر تو نہیں کہوں گا، لیکن وہ دشمن علی ضرور ہیں۔ یعنی خوبصورت بات یہ ہے کہ ایک شخص نے اپنے گھر کے باہر لکھا ہو کہ یہ بیت علی ہے، اور وہی شخص کسی شخص کو بلائے اور وہ اس کے گھر میں آ کر کہے کہ میں نہیں مانتا کہ یہ بیت علی ہے۔ یقین کیجیے، وہی لوگ مسجد میں جا کر نماز بھی پڑھتے ہیں، پر اس مسجد کو علی کا گھر نہیں مانتے۔ پتہ نہیں، مجھے نہیں سمجھ آتی ان کی نمازیں کیسے ادا ہوں گی، ان کی نمازیں کیسے قبول ہوں گی۔ پتہ نہیں انہیں شرمندگی نہیں ہوتی، وہ نہیں سمجھتے۔ میں تو یہی سمجھتا ہوں کہ احمد و محسن نہ رہے، کون رہے گا؟ یقیناً انہیں بھی قبر میں جانا ہے، اور میرا یقین ہے کہ مولا جناب یقیناً قبر میں ان کی کرسی لگے گی، اور میں نہیں سمجھتا کہ وہ اتنے بے حیا ہیں کہ مولا کا سامنا کر سکیں۔ یہ قرض ہے مولا پر کہ جو کچھ وہ اس دنیا میں کر رہے ہیں، انہیں ان کی سزا ضرور دے۔ اور یہ ممکن ہی نہیں ہے کہ جو دشمن علی ہو اور وہ یہ سمجھے کہ میں نمازیں پڑھ کے، میں روزے رکھ کے، میں حج کر کے، میں زکوٰۃ دے کے، میں باقی سارے عمل کر کے میں جنت میں چلا جاؤں گا۔ یہ ممکن ہی نہیں ہے کہ ہو علی کا دشمن اور وہ جائے علی، وہ جنت میں چلا جائے، یہ کیسے ہو؟ اور پھر وہ صرف دشمن علی نہیں ہے، وہ دشمن حسین بھی ساتھ ہے کہ حسین کے گھر میں ولایت علی بیان ہو رہا ہے، اسی کی دشمنی کر رہا ہے وہ۔ بہرحال، مولا ہی ان کا وارث ہے، ہم تو کچھ نہیں کر سکتے۔ ہم تو اپنی کوششیں، ہمارے تمام ممبران، تمام ہمارے بزرگ ہمارے ساتھ ہیں۔ ہماری دعا ہے کہ مولا کائنات ہماری تمام اراکین کو اس سے زیادہ ولایت محبت عطا فرمائے کہ ہر سال ہم کوشش کر کر کے انشاءاللہ ولایت علی کا کوئی نہ کوئی بندہ یہاں پر ضرور یہاں پڑھایا کریں گے۔ یہ ہمارا اعلان ہے اور ہم یہ کہہ رہے ہیں، یہ نہیں ختم ہو سکتا اس امام بارگاہ سے۔ باقی آپ بھی کوشش کرتے رہیں، ہمارے ساتھ ہمارے مولا موجود ہیں، انشاءاللہ اگلے سال اس سے بہتر سلسلے جو ہیں وہ شروع ہوں گے۔ کوئی ایسا مسئلہ نہیں۔ ایک ولایت علی چلا گیا، علامہ علی حسن کاظمی، وہ بھی ولایت بیان کر رہے ہیں نا، وہ پڑھ لیں گے۔ تو ذکر علی تو چلتا رہے گا، اسے تو آپ نہیں روک سکتے۔ حسین حسین تو ہونا ہی ہونا ہے۔ یہ کیسے ممکن ہے کہ آپ کہیں کہ یہاں پر یہ بات نہیں ہوگی اور یوں نہیں ہوگا اور یہاں نہیں ہوگا؟ یہ سب کچھ ہوگا۔ بہرحال، دعا کریں کہ کائنات کے وارث ہماری اراکین، ہمارے بزرگوں کو یہ توفیقات دیتے رہیں کہ 10 محرم کے یہ ایام بخیر خوبی ادا ہوتے رہیں، اور انشاءاللہ 10 محرم کی رات کو اسی امام بارگاہ میں حسین یہاں پر وہ آئیں گے، شبیہ آئیں گی یہاں پر، اور جو بھی ذاکر پڑھ رہے ہوں گے، وہ یہ شبیہ برآمد کروائیں گے۔ اور 10 محرم کی صبح 3:30 بجے انشاءاللہ مجلس عزا کا آغاز ہوگا سنت اذان علی اکبر کے لیے۔ تقریباً 4:15 بجے کے قریب یا 4:20 پر سنت اذان علی اکبر ذاکر آل محمد بحر المصائب جناب سید ثقلین نقوی مجلس عزا سے خطاب کریں گے اور سنت اذان علی اکبر ادا کریں گے۔ ایک خصوصی اعلان میری تمام اراکین کی جانب سے، اور میں اپنی طرف سے بھی ان تمام نوجوان جو زنجیر زد ہیں، ان سے ہماری ایک چھوٹی سی گزارش ہے۔ وہ گزارش ہے، اسے کسی غلط مطلب میں نہ لیا جائے۔ ہم پہلے یہ کہہ رہے ہیں ان سے معذرت کے ساتھ کہ جس وقت یہاں پر یہ شب برامد، یہ سنت اذان علی اکبر ادا کی جائے گی، تو نماز، اپنا مجلس کے دوران ہی شبیہ جنازہ جناب علی اکبر بھی، وہ بھی آئے گا اور شبیہ ذوالجناح کی برآمدگی بھی ہوگی۔ تو زنجیر زن اسی امام بارگاہ میں زنجیر زنی شروع کر دیتے ہیں۔ میں بالکل ان سے معذرت کے ساتھ ہاتھ جوڑ کر ان تمام نوجوانوں سے گزارش کریں گے کہ اگر وہ یہاں امام بارگاہ میں زنجیر زنی کریں گے تو پھر ہمارے لیے مشکل یہ ہوتی ہے کہ صبح یہاں پر مستورات بھی رات کو پھر، یعنی سنت اذان اکبر کے بعد ہمارے پاس یہاں تمام خواتین بھی موجود ہوتی ہیں، تو اس وقت پھر ہم امام بارگاہ کی صفائی نہیں کر سکتے۔ یہ ہمارے لیے پرابلم ہے کہ اسے کس طرح سے دھویا جائے، کیونکہ صبح پھر ہماری دوبارہ مجلس عزا کا آغاز ہوتا ہے اور یہاں سے پھر ہمارا ماتمی جلوس برآمد ہوتا ہے۔ تو ان سے صرف گزارش اتنی ہے کہ آپ تمام نوجوان زنجیر زنی جو ہے بالکل اس امام بارگاہ کے باہر سڑک پر فوری طور پر ہم ماتمی حضرات اور ان زنجیر زن کو ہم باہر لے جائیں گے اور وہاں پر جو ہے یہ زنجیر زنی ہوگی۔ تو یہ ہماری ایک گزارش، یقیناً وہ تمام نوجوان، ہماری التجا ہے اراکین بینی محرم حرم اور 28 صفر مظفر اور ہمارے تمام بزرگوں کی جانب سے بھی کہ وہ اس بات کا ضرور خیال رکھیں گے۔ میں 10 محرم کو بھی یہ گزارش ضرور کروں گا۔ کافی وقت ہو گیا، سرکار تشریف فرما ہیں، تو یہ جو ہمارے نوجوان ہیں، اس سلسلے میں تھوڑا سا ہمارے ساتھ تعاون فرمائیں گے۔ اب آپ کے سامنے ذاکر آل محمد جناب سید ثقلین نقوی۔ اختتام مجلس پر شبیہ مہدی کا ماتمی جلوس برآمد ہوگا، جو کربلا دربار حضرت شاہ صاحب پر اختتام پذیر ہوگا۔ تمام ماتمی حضرات جو اس وقت یہاں تشریف فرما ہیں، ان سے ہماری آج صرف گزارش یہ ہے کہ وہ ہمارے اس جلوس کے ساتھ ساتھ رہیں، چاہے چوک دولت گیٹ تک، تاکہ ہمارے جلوس کی رونق جو ہے وہ دوبالا رہے۔ اور اس چیز کا خیال رکھیں گے۔ بر محمد و آل محمد صلوات۔ سامعین محترم، یہ اعلان سماعت فرما لیں۔ 23 محرم الحرام بسلسلہ یوم شہادت جناب حضرت امام زین العابدین علیہ السلام اسی امام بارگاہ حسین آباد چوک دولت گیٹ میں مجلس عزا ہوگی، جس میں ذاکر آل محمد جناب سید تصور عباس ننکانی، ذاکر آل عباد جناب سید محمد حسین شاہ صاحب بنگلہ یاسمین خطاب فرمائیں گے۔ اختتامی مجلس پر شبیہ تابوت جناب امام زین العابدین برآمد ہوگا اور ملتان اور بیرون ملتان کی ماتمی سنگتیں یہاں پہ سینہ کوبی کریں گی۔ یہ بھی اعلان سماعت فرما لیں، کل 2 بجے مجلس عزا مخدوم زادہ شاہ محمود قریشی صاحب کی کوٹھی پر مجلس عزا ہوگی، جس میں نامور علماء و ذاکرین خطاب فرمائیں گے۔ کل صبح 8 بجے قصر سکینہ جان محمد چوک معصوم شاہ روڈ پر مجلس عزا ہوگی، جس میں ملک کے نامور علماء و ذاکرین خطاب فرمائیں گے۔ یہ خصوصی اعلان سماعت فرما لیں۔ کل ٹھیک 8 بجے بارگاہ پہ وزیر خارجہ سجادہ نشین درگاہ عالیہ حضرت بہاؤالدین زکریا مخدوم شاہ محمود قریشی صاحب اس امام بارگاہ میں تمام مومنین سے خطاب فرمائیں گے۔ ٹھیک 8 بجے میں تمام مومنین سے گزارش کروں گا کہ بروقت تشریف لائیں۔ بر محمد و آل محمد بلند تر صلوات۔ نعرۂ تکبیر! نعرۂ تکبیر! نعرۂ رسالت! نعرۂ رسالت! نعرۂ حیدری! نعرۂ حیدری! نعرۂ حیدری! بسم الله. صلوات پڑھو۔ اللهم صل على سارے مل کے ہک دفعہ صلوات پڑھو۔ نعرۂ تکبیر۔ نعرۂ تکبیر۔ نعرۂ رسالت۔ نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ سارے موالی ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ نعرۂ صلوات۔ اللهم صل على سیدنا بڑا مہمان۔ دعا کریں مولا امام زمانہ تہاݙے مقدس مقام تے پورے آمین فرماوے۔ ملکان دے جان بھائیاں بزرگاں دا اعلان فرش ماتم وچھایا، تساں مومنین دا سنیا۔ انہاں دعا کرا پورا میں فقیر سید نے حکم سرکار دی بارگاہ وچ قبول کرو۔ جتنے آئے، جیڑھا جیڑھا بندے دی نیک حاجت رکھدا ہے، بھیݨ دی دعا پوری کرے۔ جیڑھے بیمار ہن، مالک صحت ݙیوے۔ ہک مریض مومن انسان مریض ہے۔ امام سجاد کا صدقہ مالک کو پوری صحت عطا کرے۔ اور دعا کرنا خصوصاً بانی مجلس میرے بھائی ملک سامر ابرار، بے شک ابرار، مالک انہاں دی زندگی نواز کرے۔ بھائی احسان شاہ، باقی بھی اس آستان دی جتنی امداد ہے، دعا کردا مالک انہاں کو آباد و شاد رکھے۔ اور سارے بزرگ چاچا مرحوم ملک ارشاد حسین کھوکھر صاحب دی مالک جنت دے درجات بلند کرے۔ بھائی دعا کر دی زندگی نواز کرے۔ باقی جتنے ہیں، ایں گھر نال جتنے لوگ وابستہ ہیں، دعا کردا مالک سارے کوں سلامت تے آباد رکھے۔ سارے امام ہر مجلس، ہر منت تے واجب سمجھ کے دعا منگدا ہاں کہ جیڑھی سخی شبیر دی عزاداری ہے، انہاں فقیر سماج ہمیشہ ہر عزادار دے وچ کھڑے بلاوے۔ ہݨ اجازت ہے، میں شروع کراں۔ صلوات پڑھو بابا۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله. شكرا جميلا وحمدا كثيرا. صلوات. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. صلوات. وعلى وصحبه. سيما ينال حسن غريب۔ میں تے حسین بتول دا کوئی پچھا غریب ہے۔ سيما ينال حسن مطلوب۔ قتيل مقتول وطيب بلا ناصر ولا معين۔ صلوات۔ وكان جسمه في يوم عاشوراء بأرض كربلاء۔ سلام۔ ہک موت، میں تے ہک موت لتھی اسمان کنوں۔ آ لتھی حسین دے ویہڑے، حسین نے پچھیا موت کنوں، توں کم کریندی ایں کیہڑے؟ موت نے ول جواب ݙتا، میں تاں سنڄ کریندی آں ویہڑے اڄ اوں بھنورے دے، سر تے آیاں جیکوں رات پوے نی سہرے۔ آفرین، آفرین۔ مہربانی۔ کیونکہ نواں دورہ ہے، بزرگاں دا ہے، تساں سمجھا نہیں، نہیں تو خبر نہیں۔ سارے جاݨدے وے، اڄ حسن تے یتیم دا ݙکھ۔ اڄ حسن یتیم جیڑھی میں مجلس پڑھساں، او ایویں پڑھساں جیویں اڄ توں 100 سال پہلے کچھی دے مقدمین واقعے پڑھدے ہن۔ اگر تیں میرا ساتھ ݙتا۔ اوندی ماں آئی ٻیٹھی ہے، اوندی لٹی بندگی آئی ٻیٹھی ہوسی۔ اڄ میں حسن یتیم دے ماں دے ویݨ پڑھساں، قاسم دیاں بھیݨیں دے ویݨ پڑھساں، اوندی لٹی بندگی دے ویݨ پڑھساں۔ پتہ نہیں میرے خیال کون ہوسی، کون نہ ہوسی۔ تئیں دا پیارا ہک موت لتھی اسمان کنوں، آ لتھی حسین دے ویہڑے۔ حسین نے پچھیا اے موت کنوں، توں کم کریندی ایں کیہڑے؟ موت نے ول جواب ݙتا، میں سنڄ کریندی آں ویہڑے اڄ اوں بھنورے دے، سر تے آیاں جیکوں رات پوے نی سہرے۔ مالک فضیل کرے۔ میرے نال اڄ سب تے، اڄ ہر مقام تے تقریباً حسن یتیم دا مسائل بݨ ڳیا۔ جݙاں 7 محرم تھیندی ہے نا، اوندی ماں کوں تانگھ ہوندی ہے۔ ٻیٹھے میݙے ماما بھیݨیں، بندے دی ماں کوئی ہوندی ہے۔ تساں اوکوں مقام ݙیسو۔ جتنے ٻیٹھے وے، تساں امام حسن کوں مقام ݙیسو۔ ملتان دی نگری دے قدردان لوکو، سیداں ہستی مستی۔ لیکن جݙاں میں قاسم دے ݙکھ پڑھاں، میں آہدا رہناں، اڄ میں ذاکر بݨ کے نہیں، اڄ میں ڈھاڈھی بݨ کے، اڄ تساں قاسم دے کندھ بݨ کے حسن دے یتیم دا ݙکھ سوچو۔ اوندی ماں جیڑھی پردے چ نہیں ٻیٹھی ہے، تہاݙے میݙے تے راضی تھی کے پڑھو ݙیسی۔ اے او قاسم ہے جیکوں لیپے کوں اوکھا پاوے۔ قاسم 13 یا 14 سال دا یاد ہے۔ شبیر دے وطن چھوڑݨ دی رت آ ڳئی ہے۔ قاسم دی ماں ݙٹھے نا سامان سفر ٻدھیندا۔ یتیم ٻچڑے دا ہتھ پکڑ کے شبیر دے کول آ کھڑی ہے تے رو رو کے آہدی کھڑی ہے، حسین، قاسم میں وی پال گھدا ہے۔ اساں ماں پتر کوں اپݨے سفر اچ رلئی ݙیسوں۔ عزادار ٻیٹھے نے، ماتمی ٻیٹھے نے، ہنج نہ وئی پئی ہائے کرے۔ میں مطمئن تھی ونڄاں جو تیݙا ذہن حاضر ہے۔ جݙاں بی بی آکھے نا، اساں ماں پتر کوں رلئی ݙیسوں۔ شبیر دا عمامہ کھل کے ڳالھیں چا کے ٹھڈا ساہ بھر کے آہدے، رویاں کوں نہ مار، کربلا میں قاسم بغیر مکمل کوئی۔ آفرین بھائی، آفرین بھائی، اللہ تعالیٰ عبادت قبول کرے۔ کربلا میں قاسم بغیر مکمل نہیں۔ شبیر چھوڑے 28 رجب نانے دا وطن۔ ہک لفظ آکھاں، قبلہ قلندر صاحب مرحوم، وݙے قلندر صاحب، جنہاں کوں روضہ آل محمد دا لقب ملا۔ انہاں آکھیا، جیڑھا شبیر چھوڑے نا نانے دا وطن، اگر تیݙا ذہن حاضر ہے، تے لفظ میں تیݙے دل کوں نہیں ݙتا، تیݙا ذہن پڑھ ویسی۔ انہاں لکھا ہے، اتنا نفیس ہا قاسم، اتنا نفیس ہا قاسم، جیڑھا مدینے کول گھن کے کربلا تک گھوڑے تے نہیں ڳیا، ماں دے نال ماماں نال ٹردے۔ آفرین بھائی، آفرین بھائی، کیونکہ جیڑھی عرب دی نرمی ہوندی ہے، بہت زیادہ ہوندی ہے۔ اتنا نفیس ہا قاسم، جیڑھا کربلا تک گھوڑے تے چڑھ کے نہیں ڳیا، ماں دے نال ماماں نال پردے چ ڳئے، کیوں جو گرمی ݙاڈھی ہے۔ 2 کوں پہنچے کربلا، 7ویں کوں تھئے پاݨی بند۔ 10 محرم دی رات تھئی ہے۔ شبیر خیام دا چکر لائے۔ یا تو کربلا یا عجیب جگہ آوے۔ ماں پتر سݙیندیاں پئن۔ شبیر خیام دے چکر لیندا ودے۔ جݙاں قاسم دی ماں دے بوہے تے آئے نا، میݙی سیݨ پتر دا سر جھولی پاتی ٻیٹھی ہے۔ کہیں ویلے قاسم دی پچھاݨی چوندی ہے تے ہکو لفظ آہدی ہے، قاسم، میں تیکوں ٻہوں اوکھا پالا ہے۔ قاسم، کل تیݙے چاچے تے ٻہوں اوکھا ݙیہہ ہے۔ ایہو ارمان ہے تیݙا بابا جیندا ہووے ہا۔ قاسم، میں تیݙی ماں ہاں، بس میݙی ہکا ڳالھ یاد رکھیں، کل اکبر دی ماں توں پہلے میں تیݙی لاش توں پہلے وال کھولاں۔ آفرین بھائی، آفرین بھائی، پروین تے آکھی ہے، مالک تیݙی زندگی دراز کرے۔ اکبر دی ماں توں پہلے میں تیݙی لاش تے وال کھولاں۔ قاسم ہالے جواب ݙتا نا جو شبیر آ ڳئے خیمہ دے بوہے تے۔ قاسم ماں دے ڳل اچ ٻاہیں پا کے آہدے، اماں، میکوں ایویں پتہ لڳدا ہے خیمہ دے بوہے تے کوئی ساݙیاں ڳالھیں سݨدے کھڑے، ویݨ کر کے روندے کھڑے۔ مظلوم کربلا ایویں خیمے دے اندر قدم رکھے، جیڑھا قاسم ماں کوں جواب ݙتے، سݨاواں؟ قاسم جلدی دے نال اٹھے، ݙوہیں ہتھ ماں دے قدماں تے رکھ کے آہدے، اماں، کل اجازت توں گھنݨی ہے، جݙاں ٹریسیں قاسم ہوساں۔ اماں، جݙاں میں تیݙے کول آساں، میں تقسیم ہوساں۔ تیکوں فتح نظر اچسی، میݙے قاسم دے رخسار کیویں، میݙے قاسم دا کعبے آلا ہتھ کیویں۔ اماں جݙاں میں تیݙے کول آساں، میں قاسم نہیں، میں تقسیم ہو کے آساں۔ آفرین بھائی، آفرین بھائی، اللہ تہاݙی عبادت قبول کرے، مالک تہاݙی زندگی دراز کرے۔ تساں میرے وچ رکھو۔ ترے راتیں دا مہمان بݨ کے بتول دا ولی۔ 10ویں دی رات سرکار وفا خیام دا چکر پئے لیندے تے قاسم آ کے گزرے نال منظر پئے رہے۔ انوں شہزادہ اکبر کھڑے، انوں عباس، اکبر عباس، وت آہدا پیاں، علی اکبر تے عباس۔ قاسم دعا دے نال یتیماں وانگ چپ کر کے کھڑ ڳئے۔ ڳالھ کیا ہے؟ اکبر آہدے، چاچا، کل پہلے میدان میں ویساں، تساں ویسو، میݙے بابے دی کمر ترٹ ویسی۔ عباس آہدے، اکبر نہیں، پہلے میں ویساں، توں ویسیں، تیݙے بابے دی اکھیں دا نور گم تھی ویسی۔ جیڑھا امیر بݨ کے آئے، میݙی اوندے نال ڳالھ نہیں، میں تاں غریباں دا ذاکر ہاں۔ جیویں جو قاسم سݨدا کھڑا ہا، ݙوہاں دے اڳوں ہتھ ٻدھ کے آہدے، تہاݙی منت کرینداں، ہر کہیں کوں پہلے میدان میں ویساں، میݙے ونڄݨ نال نہ کہیں دی کمر ترٹݨی ہے، میݙے ونڄݨ نال نہ کہیں دی اکھیں دا نور گم تھیوݨے۔ ممبر دی قسم ہے، جݙاں عباس قاسم دی ڳالھ سݨی ہے، پڳ لہہ ڳئی ہے، قاسم کوں ہتھ نال لا کے آہدے، مویا کوں لمبا، تیݙے ٹرݨ نال ساݙے ݙو گھر برباد ہو ڳئے۔ 10 محرم دا ݙینہہ چڑھ پئے۔ اکبر دی لاش پہلے ہئی۔ پر پہلے آکھیا بھئی کربلا دی ماواں دا کوئی ہور جگر ہاوے۔ قاسم دی ماں اکبر کوں روندی ہے۔ راہ پئی جن پتر دا ݙیہدی ہے۔ یا اچانک قاسم رکھے خیمے اچ قدم تے بی بی the نگاہ پئی ہے پتر تے۔ اکبر دی پرچھی بھل ڳئی ہے۔ تڑپ کے اٹھی ہے، ٻچڑے دا ہتھ پکڑ کے آہدی، حالے جیندا کھڑیں؟ قاسم آہدے، اماں، میں مجبور ہاں، میں اجازت منگداں، میݙے ڳل وچ ٻاہیں پا کے آہدے، کیویں ٹوراں، توں میݙے موئے بھرا دی نشانی ہے۔ قاسم، جݙاں میں تیکوں ݙیہداں، میکوں حسن ویر یاد آ ویندا ہے۔ آفرین بھائی، آفرین بھائی۔ اماں، میں گھر آنا۔ اماں، تساں کی ڳالھ ہے؟ اماں، میکوں ݙسو، یتیم کن ونڄے؟ بی بی ٹھڈا ساہ بھر کے آہدی، اجازت میں گھن ݙیواں۔ جیڑھا غریب بݨ کے ٻیٹھے، ہنج نہ آوے، ہے کتھاں تیری زندگی۔ قاسم ماں دے قدماں تے ہتھ رکھ کے آہدا، اجازت گھن ݙے، وعدہ رتوکا۔ وعدہ رتوکا۔ جیڑھا ٹرساں قاسم ہوساں، جیڑھا تہاݙے کول آساں، تقسیم ہوساں۔ میݙی سئیݨ پتر دا ہتھ پکڑے۔ شبیر دے خیمے ونڄے۔ کئی ذاکر پردے توں، شبیر کرسی تے ٻیٹھا ہا۔ میکوں ہک ہی ڳالھ دا جواب ݙے، جیندا اکبر دیاں پتر لہہ ڳیا۔ او کرسی تے ٻیٹھا ہا۔ بھیݨ بھرا اکبر دی برچھی کوں روندے ٻیٹھے ہن۔ یا علی دی دھی آندا ݙٹھے نا بھرڄائی کوں۔ شبیر دا مونڈھا لا کے آہدے، اتے ݙے، اڄ پہلی دفعہ بھرڄائی سوالی بݨ کے ٹر آئی۔ مظلوم کربلا سݙ مارے، عباس! جی مولا۔ جلدی کر، کرسی چا گھن آ۔ اڄ مدت توں بعد بھرڄائی میݙے کول سوالی بݨ کے آندی پئی ہے۔ یا میݙی سئیݨ ماتم کر کے آہدی، حسین کرسیاں تے ٻاہوݨ نہ آئیں، ترچھا نہیں آ، میݙا قاسم میݙے اکبر کول ڈھیر چنڳا ہے۔ ایہو ارمان ہے، اڄ میݙے قاسم دا بابا جیندا ہووے ہا، اے میدان ونڄے ہا۔ یتیماں وانگ روندا ودا ہے، ہر کہیں کوں ٹریندا ہے، میݙے قاسم کوں اجازت نہ ݙیندو۔ آفرین بھائی، آفرین بھائی۔ فرمیندے، بھرڄائی، جݙاں میں قاسم کوں ݙیکھاں نا، میکوں حسن یاد آ ویندا ہے۔ اتھائیں شہزادے امیر قاسم کوں اپݨے بازو نال ہک تعویذ ٻدھا ہویا یاد آئے۔ اے تعویذ ہا؟ ٻولو، اے تعویذ نہ، اے وصیت نامہ ہا۔ وصیت نامہ۔ جو ٹردے ویلے امام حسن آکھے پتر کوں، قاسم، نہ ٹھہر، کݙہیں پریشان تھیویں، اے ݙیکھسیں تیݙی پریشانی مک ویسی۔ کر تیں وصیت نامہ اپݨے ٻالوں نال کھولے، ایویں چاچے دے ہتھ تے رکھیس۔ مدت توں بعد بھرا دے نفیس ہتھاں دی تحریر پڑھی او بتول بچ ڳئی۔ تے شبیر ڈھئی مار کے رنا ہے۔ جیویں جو قاسم دی ماء کھڑی ہئی، آہدی اکبر دا بابا، میݙے سردار دے ہتھاں دی لکھی ہوئی تحریر میکوں نہیں سݨیندا۔ شبیر پہلی پہلی سطر پڑھی ہے، آہدے میں بھرڄائی پہلی پہلی سطر تے لکھا ہے، حسین جݙاں کربلا ونڄے، میݙے قاسم دا حصہ رلاویں۔ ہݨ جیڑھے عزادار ٻیٹھے ہن، جنہاں کوں شوق ہے پتراں کوں سہرے پاؤ، قاسم دی نعلین دا صدقہ، تساں پتراں کوں سہرے پاؤ، قاسم دی ماء دی اپݨی قسمت۔ ݙوجھی شبیر کوں ایہو جہی وصیت پڑھی ہے، عمامہ کھل ڳئے، کربلا ہل ڳئی ہے۔ بی بی آہدی حسین ہݨ کیا پڑھئی؟ فرمیندے ݙوجھی سطر تے لکھا ہوئے، توڑیں لحظے دا بݨاویں، بدلہ ضرور بݨاویں۔ فرمیندن ایہو ارمان ہے، اڄ میں وصیت پوری کریساں، میݙا وطن مدینہ ہووے ہا، میں مسلم ہوواں ہا۔ آفرین، آفرین، اللہ تہاݙی عبادت قبول کرے۔ اڄ شہزادے دا نمونہ ہے پڑھساں، جیویں ساݙے کچھی دے بزرگ علاقے پڑھدے ہیں، اور جیڑھا پڑھساں، ہک ہک حرف دا ذمہ دار ہوساں۔ مظلوم کربلا فرمائے، اماں فضہ، جلدی کرو، خیمے اچ کرو اعلان جو شبیر قاسم کوں سہرا پیا۔ میں بھرا دی وصیت پوری کرینداں تے مسلماناں تے کمی حجت تمام او پوری کرینداں۔ فضہ کیتا اعلان، کوئی اتنیاں سکدیاں ودیاں ہن۔ حسن دے یتیم دی شادی کیتے۔ پردے داراں کوں اکبر دی موت بھل ڳئی ہے۔ قاسم دی ماں دے خیمہ دے اندر ہے۔ شبیر تبرکات آلا صندوق منگائے۔ ہک منٹ کیتے لڑو اے پیشہ، میݙی ڳالھ کوں ذرا اپݨے دماغ وچ گھنائے۔ شہزادے امیر قاسم دے متعلق منبر تے ݙو روایات ہن جیڑھیاں پڑھیاں۔ کنہاں آکھے کربلا شادی کوئی نہیں۔ قاسم دی، ٹھیک ہے، تھوڑا جیہا اچا ٻولو۔ کنہاں آکھے کربلا شادی تھئی ہے۔ جیڑھے محقق لوگ ہن اور اس شے تے اعتراض کریندے۔ اور حسن یتیم دی میدان کربلا وچ شادی تھئی ہے۔ جو ڳالھ سݨو تے وقت نہ بݨ سکدا، تاکہ میری پوری مجلس دی تہاکوں سمجھ آوے۔ شبیر زمانے دی حجت ہے، زمانے دی حجت ہے۔ شبیر نانے دا دین بچاوݨا پئے۔ شبیر کوشش کیتی ہے جو میݙے نانے دی امت میݙے خون کوں بخشے۔ اے جیڑھی کربلا دی جنگ ہے، ایکوں اپݨے پاکستان تے ہک گھر شادی ہووے تے اتھاں فوتگی تھی ونڄے، کوئی جوان مر ونڄے، اساں شادی دی جیڑھی ڈیٹ تبدیل کریندے ہیں۔ ایویں نہیں کرنا۔ بھئی حسین جیڑھا کربلا ڳئے، حسین جیڑھا کربلا ڳئے، حسین زمانے دی حجت ہے۔ حسین بابے دی ولایت بچاوݨ لڳے۔ کربلا دی جیڑھی جنگ ہے، اے علی ولی اللہ دی جنگ ہے۔ توجہ ہے کوئی؟ کیونکہ اوں ویلے ہک عرب دا دستور ہے۔ میں تو کہیں کہ جیڑھی کربلا دی جنگ ہے، پاکستان نہیں تھئی، کہ ٻئے ملک وچ نہیں تھئی، عرب وچ تھئی ہے، ایکوں عرب دے دستوراں مطابق ہی نظر ہے۔ اوں ٹائم ہک عرب وچ رواج ہے، کیڑھا؟ کہ اگر ݙو قبیلے آپس وچ جنگ تے جڑ ونڄن ہا، تے انہاں کوں جیڑھا جنگ نہ کرݨا چاہوے ہا، او اپݨے خاندان دی شادی نسب نہ کریندا ہا، کہیں جوان کوں سہرے دا پیندا ہا۔ ایہو ہا جیڑھا رواج۔ جیڑھا ݙوجھا قبیلہ ہوندا ہا نا، او سہریاں دا حیا کریندے۔ اڄ یار گھر تھی ڳئی خوشی، اتھاں جوان سٹائل سہرے۔ ہݨ اساں ایں قبیلے نال جنگ نہ کریسوں۔ مظلوم کربلا میدان کربلا اچ قاسم کوں سہرا ایں ڳالھوں پاتا۔ مہربانی شریعت دی۔ ہک ہک بھرا دی وصیت پوری۔ ݙوجھا کیتس مسلماناں تے حجت تمام، جو بروز محشر میݙے نانے کوں انج نہ آکھیں، اللہ دے دستور مطابق شبیر کہیں کوں سیریاں نال ٹورے ہا تاں اساں شبیر نال جنگ نہ کروں ہا۔ اڄاں وی لفظ تے ہائے نہ کر تاں تیݙا اپݨا نصیب۔ میں آکھاں نہ چا، مولا تیݙا اپݨا نصیب۔ جیکوں حجت بݨا کے مسلماناں تے سیرے پوا کے ٹورس، اوندی ڳنڈھڑی بݨ ڳئی۔ جیڑھے سیریاں توں بغیر ٹورے نے، انہاں دیاں ثابت لاشاں نکلی۔ توجہ نہیں؟ تیکوں اے ݙسو، شادی، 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 شادی کوئی نہیں۔ پتراں دیاں شادیاں ایویں ہوندیاں جیویں شبیر قاسم کوں سیرا پاتا۔ بابا، مظلوم کربلا لوکاں تے حجت تمام کیتی ہے، حجت۔ اے شادی تھیوے ہا مدینے، حسین ہووے ہا وسدا۔ دنیا کوں پتہ لڳیا جو امیر پیو دے امیر پتراں دیاں شادیاں کیویں ہوندیاں۔ میری ڳالھ دی سمجھ آ ڳئی؟ مولا مظلوم کربلا فضہ پا کے ونڄ تبرکات والا صندوق گھن آ۔ تبرکات والا صندوق آ ڳئے۔ صندوق کھول کے حسن بھرا دا عمامہ، حسن دی پوشاک۔ اڳلا لفظ تہاݙی خاطر نہیں، میرے ماما بھیݨیں ٻیٹھے۔ بھرا دی ہووے نا شادی، تے بے شک پیو ماء غریب ہووے، بھیݨیں دی کوشش ہوندی ہے۔ تے جیڑھا شادی والا لباس ہوندے نا ساݙے بھرا دا، اے قیمتی ہوندے۔ کیوں؟ اوندے دوست آسن، سڄݨ آسن، ساݙے بھرا دا شادی والے ݙینہہ لباس قیمتی ہووے۔ اڄاں وی ہائے نہ کریں، تیݙا اپݨا نصیب ہے۔ جیندی شادی میں کھڑا پڑھدا، اے ہئی امیر پیو دا پتر۔ میݙے اتے سوال کرو ہا، میدان کربلا شبیر قاسم کوں کیسا لباس پوایا ہے؟ قبر شبیر تے کھڑا، شبیر لباس نہیں، جیندے قاسم کوں کفن پوایا ہے۔ آفرین بھائی، آفرین بھائی، ویݨ بلند کرو، سارے ویݨاں دی آواز اڄ کربلا پکیاں ونڄے، امام حسن کوں پتہ لڳے جو میݙے سیریاں والے کوں روندے ٻیٹھے۔ جیندے کفن پوائے، سورت یاسین دا سیرا شہزادے قاسم دے سر تے رکھیا۔ دنیا دا دستور ہے، او میݙیاں ماواں بھیݨیں ویݨ کر کے میݙی گواہی ݙیسن۔ بھرا دی ہووے نا شادی، بھرا دی شادی ہووے، بھیݨیں اپݨیاں سہیلیاں کوں سݙیسن، میݙے بھرا دی شادی ہے، تساں آوݨا ہے۔ سہیلیاں پہنچ ویسن۔ جیڑھے ویلے بھیݨیں کوں پتہ لڳسی نا جو کانا سیرا تھیندا پئے، جیݙے قیمتی کم ہوسن، میں اکھاں گناہگاراں نال ݙٹھی کھڑاں، تساں ݙٹھی کھڑے وے۔ بھیݨیں چھوڑ ݙیسن۔ جݙاں پتہ لڳسی نا جو بھرا ساݙا سیرا پا کے، ڳاہݨا پا کے گھر آندا پئے، بھیݨیں اتھائیں دوڑسن جتھاں سہیلیاں ہوسن۔ آکھسن جلدی آؤ، ساݙا بھرا اندر آندا پئے۔ آؤ میݙے نال رلو، میں بھرا دا پلو بݨدی ہاں۔ آکھسو میں بھرا کولوں پلو ٻدھاوی گھن آ ݙیساں۔ او ملتان دی نگری دے قدردان لوکو، میݙے توں سوال کرو، سید ادا جیندی شادی پڑھدا کھڑاں، امیر پیو دا پتر ہا۔ کہیں قاسم دا پلو وی ٻدھائے؟ جݙاں قاسم دے پلو ٻدھݨ the time آئے، میں ناں نہ چاواں، متاں تیݙا دل آزاری تھیوے۔ حسین دی او دھی جیندا شام غریباں اتھوں خون لڑھائے۔ ہک پردہ دار دے کول ویندی ہئی، نکے نکے ہتھ ٻدھ کے آہدی، پردہ دار ہو، اڄ قاسم دا پلو میں ٻدھیساں۔ بی بی آہدی ہئی، ہر کہیں شام وچ ولݨا ہے، میں جیندا کوئی نہیں آوݨا۔ غریباں نے قبرستان وچ بݨ ونڄݨی ہے، میݙی قبر تے چراغ ٻالݨ والا کوئی نہ ہوسی۔ پردہ دار آہدے، معصومہ ٻنھ پلو۔ شبیر دی دھی قاسم دا ٻدھے پلو۔ پلو، جݙاں پلو ٻنھ کھڑی ہے، پردہ دار آہدے، منگ کیا منگدیں؟ لفظ ایہو ہے تیݙے رووݨ دا، تیݙے دل تے ٻہہ ڳیا۔ ادب دا سوال ہے، کیا آکھیس؟ میکوں در گھن ݙے۔ کیا آکھیس؟ میکوں چادراں گھن ݙے۔ قاسم آہدے، ݙسا پلو ٻدھاوی کیا ݙیواں؟ بی بی ایہو جے پلو ٻدھاوی منگی ہے، کݙاہیں شبیر جھلئے، کݙاہیں بتول دیاں دھیاں جھلیاں ہن۔ نکل کے ہتھ رنگ ڳیا تے قاسم پلو ٻدھاوے منگدی ایہا موجاں، ہک گھٹ پاݨی دا ݙے، میݙا اصغر مرݨ والا ہے۔ پیار دی وجہ توں نہ میݙا اصغر منہ کھول سڳدا ہے، نہ بند کر سڳدا ہے۔ پلو ٻدھاوݨ دی جاہ تے میکوں پاݨی ݙے، متاں میݙا اصغر بچدا ہووے۔ آخری پیار، آخری پیار، ہر پاسوں غیر بلند ہو ڳئے۔ میکوں یقین ہے قاسم دی ماں پردے چا ڳئی ہے۔ یقیناً قاسم دی بنری وی آئی ہوئی ہوسی۔ رنج کیتی ویسی۔ مظلوم کربلا سردار وفا کوں حکم ݙتا ہے بھئی جلدی کر، حجرہ عروسی نصب کر۔ عباس حجرہ عروسی نصب کیتا ہے۔ جیڑھے کربلا دے دوران ٻیٹھن ہتھ چاؤ۔ کربلا دے دوران ٻیٹھن ہتھ چاؤ۔ ہتھ تھوڑے چویندے۔ میں ہݨ ڳیاں پہلی دفعہ۔ میں کربلا حجرہ عروسی اکھاں نال ݙیکھ آیاں۔ جیندا اڄ توں کئی سال پہلے ناں وی حجرہ عروسی ہا۔ اڄ کل او خیمہ امیر قاسم دی تقسیم ہے، ناں تبدیل تھی ڳئے۔ جݙاں حجرہ عروسی ڳئے ہیں، اڄ 8 محرم دی رات ہے۔ او حجرہ عروسی دے وچ میں صحنے وی اکھیں نال ݙٹھے، میں کمرے وی اکھیں نال ݙٹھے۔ ہݨ وی عرب دے وچ رواج آندا پیا ہے۔ کوئی بھیݨ بھرا کوں جیڑھا سہرا نہیں پیندی تے آہدی ہے مہندی والی رات، او پہلے بھرا کوں مہندی نہیں لیندی، مہندی دے تھال بھریندی چا، کالے لباس پیندی چا، وال کھلیندی چا، خاک رلیندی چا، ماتم کریندیاں ہویاں سدھا شہزادے دے حجرہ عروسی جاندی ہے۔ ماتم کر ڳیا تے قاسم تیری یتیمی دی قسم ہے، ساݙے بھرا دی مہندی والی رات آ ڳئی، اساں ہالے بھرا کوں مہندی کوئی نہیں لائی۔ قاسم تیری بھیݨی، تیری ماں سکدی ٹر ڳئی ہے، اساں تیری مہندی گھن آیا ہیں، بھرا کوں مہندی بعد وچ لیسوں، ساݙے بھرا دے حق وچ دعا کریندا رہ۔ آفرین، آفرین، جوانیاں مانو، اللہ تہاݙی عبادت قبول کرے۔ تہاݙا لین حاضر تھی ہے، میں بالکل وقت دے قریب ہو ڳیا۔ ہالے سڳن پورے تھئے نہیں۔ آخر حسین کوں کوئی ویلا یاد آئے۔ بھتریجے کوں ڳل لا کے رنائے۔ علی دی دھی بھرا دا ہتھ پکڑے، حسین، بھتریجے دی شادی ہووے، چاچے روندے نہیں، اڄ کیوں رنائے؟ فرمیندے روندا ایں ڳالھوں ہاں، جیویں اڄ میں قاسم کوں سہرا بݨایا، ایکوں میں لحد بݨایا، اڄ میرا وطن مدینہ ہووے۔ میں یتیم بچے دا ہتھ پکڑ کے امیر بھرا دی قبر تے گھن ونڄاں ہا۔ ایندا ڳانے آلا ہتھ پکڑ کے حسن دی قبر تے رکھ کے ہکو لفظ آکھا، اٹھی ݙیکھ، اڄ تیݙا یتیم سہرے پا کے۔ آفرین بھائی، آفرین بھائی، ایہو کتنا میں چاہندا ہاں۔ تساں تیار تھی ہے، میں بالکل ویلے دے قریب ہاں۔ ہک لفظ آکھاں، اتھائیں میرے ݙاݙے مرحوم قبلہ سئیں رامو شاہ واصف دا دوہا ہے، دوہا۔ کیڑھا گھر ہے جتھ خوشی کوئی نہیں؟ کیڑھا گھر ہے؟ دنیا دا دستور ہے۔ اور دعا پیا کردا قاسم دی روٹی برات دا صدقہ، نونہاں گھر دیاں ہوون، تہاکوں پتراں دے سہرے نصیب ہوون۔ اڄ وی جیندی شادی نہ پئی تھیندی ہووے، رشتے دا مسئلہ ہووے، ایں یتیم دی مہندی دی منت منو، او پوری تھیندی ہے۔ خدا گواہ ہے، اڄ وی دنیا دا دستور ہے کہ جیڑھا نونہہ آوے نا گھر، تے جیڑھا ہوندا ہے بندے دا خاص کمرہ، اوکوں حجرہ عروسی آکھو، جو آکھو۔ ساݙی کچھی دے وچ تاں رواج ہے، میکوں نہیں پتہ۔ جیڑھا بندری آسی نا، او آ کے بوہا نہ پوسی۔ بوہا نہ پوسی۔ اگر گھوٹ دا پیو جیندا ہوسی، او نونہہ کول آہسی، جو منگ میں ݙیواں۔ نونہہ منگسی، او ݙیسی، او بوہا چھوڑیسی۔ پیو جیندا نہ ہووے، گھوٹ دی ماں آہسی۔ خدا نخواستہ اگر اوندا ماں پیو نہ ہووے، اوندیاں بھیݨیں آسن۔ جݙاں بھیݨیں بھرڄائی کول آکھسن، ہتھ بنھ کے ایہو کجھ آکھسن، ساݙی اوسط مطابق ٻڈھی اساں ہیں یتیم۔ اساں تیکوں ݙیسوں، اوکوں بھیݨیں ݙیسن، او بوہا نپاوی چھوڑیسی۔ اتھائیں جیویں جو کاظم دی بندری کھڑی ہئی نا، چاچی دے قدماں تے ہتھ رکھ کے آہدی ہے، بندریاں گھندیاں ٻوہے لپاوی، ہے دستور تاں ہر دی۔ میکوں ݙیکھ تے ٻوہے لپاوی دے، مچاوی ݙیو کباڑ دی۔ بی بی آہدی، چاچی، میں ٻیا کجھ نہ منگدی، میکوں قاسم دی قبر دی مجاوری ݙیو چا۔ میں قاسم دی قبر تے ٻیٹھی رہساں، میں وال کھلیساں، ٻوکر ݙیساں، آپ ویݨ کریساں، ویݨ کر کے میں جڳ رویندی رہساں۔ آخرین، آخرین، انہاں والا تے اللہ دی رحمت نازل ہووے۔ بس انہوں آلے شادی دے سڳن لاہندے ہن۔ سارے ڄاݨدے نے سڳناں کیتے میݙیاں ماواں بھیݨیں کویلی ݙیسن۔ گھوٹ کوں مہندی کیتے کس دی ضرورت ہوندی ہے؟ ٻولو، سارے اچا ٻول پو۔ پاݨی۔ پاݨی دی ضرورت۔ قاسم دی ماں سکی مہندی ہتھاں تے چائی ٻیٹھی ہے۔ فضہ ݙٹھے، قاسم دی ماں دے کول آ کھڑی ہے۔ آہدی، قاسم دی ماں، اے مہندی میکوں ݙے، اے مہندی میں لوڑدی ہاں۔ بی بی آہدی، پاݨی تاں کوئی نہیں کربلا۔ ٹھڈا ساہ بھر کے آہدی، میں کریندی ہاں اکھیاں دی منت، اتنا پاݨی ݙیسیں چا، قاسم دی مہندی لویج پوسی۔ اگر اے لفظ ملتان دی نگری نہ سمجھا، ملک وچ مجمع کوئی نہیں جیڑھا قدر کریسی۔ اڳلا لفظ جیڑھا فضہ آکھے، او ویلے کربلا ہل ڳئی۔ ٹھڈا ساہ بھر کے آہدی، قاسم دی ماں، یاد رکھیں، اگر اڄ تیݙے ٻچڑے مہندی نہ لائی، قیامت تک کوئی ماں ٻچڑے کوں مہندی نہ لائیسی۔ کوئی بھیݨ بھرا کوں مہندی نہ لائیسی، کوئی ماں ٻچڑے کوں مہندی نہ لائیسی۔ آفرین، آفرین۔ مظلوم کربلا خود اپݨی زبان امامت نال، خود زبان امامت نال، 10 محرم دی رات اپݨی بیٹی نال شہزادے دا سینہ حق گزاری، خود زبان امامت۔ بس سارے سڳن پورے تھئے تو حسین، اگر کوئی جوان ہے تاں بھیڄ۔ سہیلیاں نال اٹھئی قاسم، چاچے دے قدماں تے ہتھ رکھیس۔ شبیر قاسم کوں ہاں نال لائے۔ منہ وچوں مست ہکو لفظ آکھیس، تیݙے بعد اڄ میݙے ݙو گھر برباد تھئے۔ فرمیندے، میݙا لال، میں اجازت ݙتی ہے، اوں ماں کول اجازت منگ جیڑھی تیکوں رلیپ وچ اوکھا بݨائی ہوئی ہے۔ اڳلی ڳالھ میݙی انہاں ماواں نال ہے جنہاں پتر رلیپ وچ پالے، اے بڑا اوکھا ہوندا ہے۔ قاسم ماں دے کول آ کھڑے، سہیلیاں نال ماں دے قدماں تے ہتھ رکھیس۔ اماں، تہاݙا احسان، میکوں اجازت مل ڳئی ہے۔ اماں، میں میدان ویندا پیاں۔ اماں، ہݨ میکوں رڄ کے ݙیکھ۔ اماں، جݙاں وت میں تیݙے کول آساں، اماں، میں سنڄاݨݨ دے قابل نہ ہوساں۔ اماں، میکوں کھیر دا حق ہی بخش چا۔ تو کربلا دیاں ماواں دا عجیب جگر آ، جݙاں کہ کھیر دا حق بخش چا، بی بی آہدی، تݙاں بخشیساں جݙاں لہہ ویسیں۔ تݙاں بخشیساں جݙاں لہہ ویسیں۔ اماں، میݙا چھیکڑی سلام۔ بی بی آہدی، میں تاں اجازت ݙے چھوڑی اے۔ اوندے کول تاں اجازت گھن، جیڑھی رتوکی تیݙے سانگے آئی ہے۔ میݙی سئیݨ سہیلیاں آلے پتر کوں نال لائے اتھاں آئی ہے جتھاں بندری مٹی تے ٻیٹھی ہئی۔ ہنج نال نہ ہے تے دیر نہیں لڳدی۔ خدا گواہ ہے، میݙی سئیݨ اتھاں آئی ہے جتھاں نوح ٻیٹھی ہے، نوح دے سامݨے ٻہہ ڳئی ہے۔ بندرا بندری دے کن آلے پاسوں کھڑ ڳیا ہے۔ میݙی سئیݨ آ نوح دے ڳل اچ ٻئی پا کے آہدی، پہلے اکبر دی برچھی دی مکاݨ پھڑ چا۔ ولا پچھاں ݙیکھ جو ہݨ روندا کون کھڑے۔ او دولت گیٹ دے قدردان لوگو، جݙاں بندری قاسم کوں سہیلیاں نال روندا ݙٹھے نا، ممبر دی قسم ہے، تڑپ کے اٹھی ہے، آہدی، چاچے جایا، رو نہ، لڳا ونڄ، میݙا ہتھ پکڑ کے ݙسی ونڄ، تیݙے بعد میں کن ونڄ۔ جیندا پیکا دروازہ ہی بند ہو ونڄے، جیندا ساہورا دروازہ ہی بند ہو ونڄے، میکوں ݙسی ونڄو، تہاݙے بعد میں کن ونڄاں۔ آفرین بھائی، آفرین بھائی، خصوصاً جیڑھے جوان ٻیٹھے، تہاݙے حصے دا مسئلہ ہے۔ ماں میرے قاسم دی بڑے حق دی دعا کریسی۔ شہزادے اجازت ݙتی۔ مظلوم کربلا قاسم دا گھوڑا خیام منگائے۔ اے پہلا شہید ہے، چاچا جی، پہلا میدان کربلا۔ تیکوں شبیر چا کے گھوڑے تے ویر چا کے میں تے گھوڑے دی زین تے ٻلہائے۔ سہیلیاں نال حسن دا یتیم ہا، ݙوہیں ہتھ متھے تے رکھے۔ پردادارو، میݙا چھیکڑی سلام۔ کوئی سڄے جھلے، کوئی کھٻے جھلے۔ شہزادہ کبیر قاسم آئے میدان، بس ہک منٹ دے بعد میں شروع۔ منظر کیا ہے؟ شہزادہ میدان وچ ہے، ہک ٹٻے تے حسین کھڑے، ہک ٻئے ٹٻے تے عباس، خیمہ دے پورے تے فضہ۔ بس جیندا پتر ویندا ہا نا میدان، ماں کردی ہر مستور کوں خیمہ دے باہر۔ قاسم دی امڑی اتھائیں کھڑی۔ قاسم آ کے خطبہ ݙتے، رجز پڑھائے۔ شہزادے آکھے، حیا کرو، اے میکوں چاچے ہݨے سہرا پا، میکوں ہݨے پا ڳئے۔ مسلماناں حیا کیتے۔ خدا گواہ ہے، عمر ابن سعد بولے، جلدی کر، قاسم دے مقابلے کوں ونڄ۔ کمینہ آہدے، میکوں ٻالاں نال نہ لڑا، میں تاں عباس نال لڑݨ آیا۔ تیکوں نہیں پتہ میں ݙو ہزار نال کلھا لڑدا۔ میں اپݨے چارے پتر ݙتے نا، کہ ہݨے قاسم کوں زندہ پکڑ کے ݙتا۔ اے اپݨے چار پتر ݙتے، حسن دے یتیم۔ کوں واضح جہنم کیتا۔ پتراں دی موت دا درد ایں کمینے دے دل تے اثر کیتا ہے۔ انوں اندر گھوڑے تے چڑھے، انوں غازی ٹٻہ چھوڑے۔ عباس پاگلا تے شبیر دیاں قدماں تے رکھ کے آہدے، اکبر دا بابا، ہݨ میکوں ٹور۔ سارے ڄݨے بلند کرو۔ جنہیں قاسم دی لٹی بارات کوں رووݨ دا حق ہے، انہیں بݨاؤ۔ ہݨ میں یتیم دے مقابلے جو پیا آندا ہے، جیڑھا 2000 نال کلھا لڑدا ہے، میݙا تصور ہے۔ مظلوم کربلا دے عباس تے لڑنا نہیں، اتے ٹٻے تے ونڄ چڑھ۔ فرمائے، میں حکم ݙینا، سرا ہلا کے قاسم دی مدد کر کھڑا۔ نادِ علی پڑھ کھڑا جو میݙے یتیم دا دل گھبرا نہ ونڄے۔ منبر دی قسم ہے، عباس اتے ٹٻے تے آ چڑھے۔ انوں عرض کمینہ جیڑھا قاسم دے مقابلے چ آیا ہے۔ او ملتان دے قدردان لوگو، حسین برداشت نہیں کر سڳا۔ سدھا قاسم دی ماں دے خیمے آئے۔ آہدن قاسم دی ماں، میݙے نانے محمد دا فرمان ہے، اگر پتراں تے اوکھی ہووے، ماواں دعائیں منگے، اللہ خالی نہیں ولیندا۔ فرمیندے دعا منگ، قاسم دا مقابلہ اللہ نال۔ منبر دی قسم ہے، انوں بی بی دعا منگی ہے۔ یا جناب قاسم کمینے کوں واصل جہنم کیتا ہے۔ ایندا واصل جہنم تھیوݨا ہا۔ عمر ابن سعد حکم ݙتا ہے، ہݨ ہر پاسوں گھوڑے بھڄاؤ۔ میں آہدا میں سلامی ݙیوݨی شروع کیتی ہے، میں قاسم دے پتراں دی مدد کیتی ہے۔ جیویں نوح نبی تے پتھر وسایا نے، انہاں قاسم دے ایویں تیراں دی بارش کیتی ہے، جیویں حسن دے بلاوے تیر مارے ہن۔ منبر دی قسم ہے، ہک وی نہیں اتھی وار کیتا ہے۔ یتیم وی تو نبی دی زینت بݨائے۔ اے پہلا شہید ہے جیڑھا خیمہ دا منہ کر کے آہدے، اماں، ہݨ راضی ہے۔ بی بی آہدی ہے، میں راضی ہاں، بابا ہی راضی ہے۔ بڑی قبول مجلس۔ اللہ تہاݙی عبادت قبول کرے۔ منبر دی قسم ہے، جتنے شہید تھئے، کہیں شہید دی ماں دے نال سݙا کوئی نہیں۔ پہلا شہید ہے ماں دے نال سݙ مارے۔ کربلا ہل ڳئی ہے۔ ݙوجھا میں ہݨے کیتا ہے، جتھاں مظلوم کربلا ٹٻے تے کھڑے آئے۔ قاسم دی چاچے دے نال سݙ مارے جو ہݨ میں قاسم دی شادی تے جیڑھی لٹ پئی ہے، او پیا بھڑکاں۔ مظلوم کربلا جݙاں پہنچے، قاسم دی لاش تے گھوڑے بھڄ ڳئے۔ مظلوم کربلا آہدن جواب ݙے، چاچا ڳولیندو نہیں۔ قاسم دا کوئی ٹکڑا کتھاں بلند ہوئے، چاچا میݙا سلام۔ مظلوم کربلا عبا زمین تے وچھائی ہے۔ شبیر ٻچڑے کوں چݨنا شروع کیتا ہے۔ نمبر دی قسم ہے، سارے ٹکڑے چݨ کھڑا ہے۔ ہک قاسم دی نشانی ہے جیڑھی شبیر کوں نظر نہیں آئی۔ کئی ویلے سڄے ݙیکھن ول کھٻے ݙیکھن، شبیر ݙیکھے جو برقعے پوش جوان ہے جیڑھا قاسم دا ڳانے والا ہتھ چائی ودے۔ میں تیرے نال یتیم دی لاش چواوݨ آیا، میݙے کمرے تے راوی ہے یا کوئی نہ؟ آہدے میں راوی ہاں، میݙے نال ہی راوی ہے۔ اے تاں کربلا بݨا چھوڑی ہے۔ ایویں تاں حق آ حسن یتیم نوں سکینہ پلائی کرو۔ جوانیاں مارو۔ مظلوم کربلا ڳنڈھڑی چائی اے۔ منت کریساں تساں اٹھݨا نہیں۔ منت کریساں یتیم دے سکن میرے گھن آسی۔ قاسم دی ڳنڈھڑی آسی۔ ڳانا آسی۔ سہرا آسی۔ حسن دے یتیم دی مہندی آسی۔ سیج میں آخر تے منویساں جو میں ہک جملہ پڑھ گھناں، زندگی دا پتہ کوئی نہیں۔ منبر دی قسم ہے، میکوں حجت تمام دی خاطر بھیڄا ہے، شبیر اوندی ڳنڈھڑی چائی آ۔ اے قاسم ہے۔ او ملتان والے تھوڑا بھلا تھیوے۔ قاسم دی ماں تھوڑے حق کے دعا کریسی جو اوندے سکن برآمد کیتے وے۔ منبر دی قسم ہے، میں ڳنڈھڑی کوں ہاں نال لائی آندا ہے۔ کہیں کرے مدینے دا منہ کر کے آکھیا، نانا، ہݨ راضی ہے۔ نانا مدینہ چھوڑ کربلا آ، لٹ پئے ڳئی ہے۔ حوصلے نال، حوصلے نال۔ جیڑھا ماحول بݨ ڳئے، اللہ ڄاݨے برداشت کیویں کریسن جیڑھے جوان ٻیٹھے۔ منبر دی قسم ہے، شبیر ڳنڈھڑی خیمہ دے اندر گھن آئے۔ فرمیندے، ونڄو، قاسم دی ماں کوں آکھو، آ ٻچڑا آ ڳئی ہے۔ سیدہ جھولی چائی کھڑا، دعا پیا منگدا، شالا کوئی ماں ٻچڑے دی لاش انج نہ ݙیکھے۔ آسرا ݙے کے قاسم دی ماں کوں جݙاں ڳنڈھڑی دے کول گھن آئے، بی بی آ کے ڳنڈھ کھولݨی شروع کیتی ہے۔ علم نصیب ہووے۔ اپݨا ٻال ونڄے، ٻالاں کوں ٹھکݨ نہیں ہوندا۔ اڳلا ویݨ پڑھا، ہتھ چاؤ سارے آخر تک۔ پڑھا اڳلا ویݨ، ہݨ او ویݨ پیا پڑھدا جو ویݨ دے مجلساں مک ویندیاں ہن۔ کیڑھا گھر ہے جتھاں غریباں امیراں دے رشتے نہ ہوون؟ غریباں دے رشتے امیراں نال ہوندے پئے، امیراں دے رشتے غریباں نال ہوندے پئے۔ جیڑھا بندہ ہا امیر پیو دا پتر ہا، جیڑھی بندی ہئی غریب پیو دی دھی ہئی۔ جیڑھا بندہ بندی نال نہیں ہا، بی بی روندی ہے، رو کے آہدی ہے، توں امیر دا پتر امیر ہے۔ تیکوں ملݨ غریب دی دھی آئی ہے، میݙے پیکے سہن دے مارے ڳئے۔ تیکوں ملݨ دھی آئی ہے۔ یار، حوصلہ، اللہ واسطے، اللہ واسطے، اللہ کو میں پڑھا دے۔ حسین یتیم دے ٹوٹے سہیلیاں دا واسطہ ہے، ویݨ پڑھا ݙیو۔ جتنے کھڑے وے تھوڑا جیہا نال لاؤ۔ ہݨ تاں ݙیکھو شہزادے دی صحت وی آ ڳئی ہے۔ بندڑی روندی ہے، رو کے آہدی ہے، توں امیر دا پتر امیر تے ہے۔ تیکوں ملݨ غریب دی دھی آئی ہے۔ میݙے پیکے سب مارے ڳئے، تیکوں ملݨ دھی آئی ہے، میکوں ݙسدا سہی میں۔ قاسم دا جواب سݨاواں، اتھائیں کھڑا ݙیو۔ میاں حسین اتھائیں کھڑا ݙیوائے۔ جیڑھا قاسم جواب ݙتا ہے، کربلا ہل ڳئی ہے۔ روندی ہے، بندڑی دا مخاطب تھی ڳیا تے ساریاں ڳلیاں وچ ساݙا صبر دے نال نبھا چھوڑے۔ جنہیں پتھر لڳن دار دے وچ میری امن کوں بچوا چھوڑ۔ چھوڑ ݙیواں یا اڳلا ویݨ پڑھاں؟ ٻولو جیڑھے جوان کھڑے وے، اڳلا ویݨ پڑھاں؟ اے تاں میں ویݨ بندڑی دے کیتے۔ اگر اجازت ہووے تاں بندڑے دی بھیݨ دا ویݨ وی سݨاواں۔ جݙاں بار بار بندڑی آکھے تے میں لنگھی ڳئی ہاں۔ او ویلے جناب قاسم دی بھیݨ ہے، جناب سجاد دا حرم ہے، امام محمد باقر دی ماں ہے۔ ٻچڑے دا ہتھ پکڑا ہے، اتھاں آئی ہے جتھاں بھرڄائی ٻیٹھی ہے۔ باقر دا ہتھ پکڑ کے بھرڄائی دے ہتھ تے ݙتا ہے۔ رو کے آہدی ہے، تیݙے ویر دی حسین، یا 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 حسین۔ نیاز مولا جب تک سمجھ نہیں آتی، آپ ماتمی حلقہ بنا لیں۔ یا حسین، یا حسین۔ شبیر تے غازی ݙیہدے رہ ڳئے، چن حسن دا زین دلاندا، کجھ لاش دے ٹکڑے۔ ہائے او خاک۔